سراج ساحر ءِ لچہ کاری۔ مرچی باندا بلوچی شعری لبزانک ءَ بازیں ورنائے ازم ساچگ ءِ جھد ءَ گلائیش اِنت۔ یک نیمگے اگاں لیکہی رنگ نبیسگ بوگ ءَ اِنت، تہ دومی نیمگ ءَ نوکی ہم چکاسگ ءُ تجربہ بوگ ءَ اِنت۔ بلے دوئیں نیمگ ءِ لچہ کارانی وتی وانوکاں ءُ مئے گورا دوئینانی وانوک ءُ دوست داروک چہ بندر ءَ ہست ءُ پیداک اَنت۔ لچہ کاری لیکہی بہ بی یا کہ نوکیں، چرشاں ہچ کس چاگرد ءَ چہ نہ سستہ۔ بس تپاوت اشیں، یکے استیں لبز ءَ زوریت ءُ ہیال ساچی کنت، دومی چہ استیں بزانت ءَ برزتر کنت۔ نوکیں چار، شبین، اشارگ ءِ کارمرزی ءَ چہ لبز ءَ دگہ زندے دنت۔ بازینے ءِ ہیال اِنت کہ نوکی ءِ نبیسوک چہ چاگرد ءَ سستہ، وانوک ءَ وتی ہمراہی ءَ برت نہ کنت۔ اصل ءَ مئے وانوک ہر کس ءَ کہ دوست داری، آئی ءِ سرا ایمان کاریت، توری آ کجام رنگیں لچہ کارے بہ بیت۔ ادا کس دومی ءِ ازم ءَ دیم ءَ نہ کنت ءُ نہ چاری۔ چونائی ءَ اے لبزانکی رھبند نہ اِنت کہ زیباتر نبشتہ کنت، ہما باید گیشتر وانگ بہ بیت، پھمگ ءُ آئی ءِ ازم ءِ سرا نبشتہ کنگ بہ بیت۔ دگہ ہبرے اش اِنت کہ پدمنتگ ءُ چیردستیں راجانی لبزانک ہمے رنگ ءَ لیکہانی تہا بار بنت۔ جاور ہما رنگ ءَ بنت۔ لچہ کارانی یک بہرے وتی چاگرد ءِ راہدربری کنگ ءِ بابت ءَ جیڑی، مخلوق ءَ چہ چاگرد ءُ راجی اڑ ءُ جنجالاں سرپد کنگ لوٹی۔ وھد ءِ دنز ءُ گبار کہ تمی، یک آسودگیں زندے بندات بی، لیکہ ءِ پدا نبشتگیں نکان ءِ لوٹ ہم آ رنگ ءَ پش نہ کپیت، کم کم ءَ ہلاس بیت۔ ہمے داب ءَ وھدے ساحر ءِ لچہ کاری ءَ دیما کنئے، تہ ترا لیکہی رنگی لچہ دوئیں تچکیں زبانے ءَ گندگ کایاں۔ باید ہر رنگیں جاور کہ سرکشاں، تہ لچہ کار ءَ پہ المیں وت ءُ موسم آئی ءِ لنکک ءَ مہ گیپت ءُ گوں وت مہ بارت۔ دراہیں دنیا پمن بیتا چو بدواہ ءَ، دلی دوستی ءُ ناں براسے منا رستا۔ ساحر ءَ دستونک ءِ رپک وش چتا، بلے انگت نوکتریں چار ءُ اشارگ کارمردی ءَ پہ جنزگ ءَ اِنت۔ وھد ءِ گوزگ ءَ دیمترا جوانیں ازمکارے بوت کنت، چوشکہ عجب یک دیوانگی یے عشق ءِ سرا بدیستیں، وتارا ہردیں کہ چارتیں من ترا بدیستیں۔ ساحر ءِ تہا عشقی رنگ سک باز زیبا اِنت، درد سک باز اِنت۔ ہمے درد ءَ چہ نپ چست بہ کنت ءُ ہمیشی ءِ تہا وتی باندات ءِ شوہازگ ءَ در بیئیت۔ وانوک زانت کہ آ منا چے دات کنت۔ منا گوں وت سپر پرمائیت ءُ چنچو دور بارت کنت۔ ماہکانیں دیدگانی دریگ ءَ ندارگے، روکیں ماں آزمان ءِ سریگ ءَ ندارگے۔ یکے چاگرد ءُ دومی عشق ءُ درد ءِ سرا لچہ کار ءِ گورا کسہ ءُ ہیال سک باز گندگ کئیت۔ چاگرد ءِ نابرابری ءُ تہی درد چہ بن اصل ءَ لچہ کاری ءِ مستریں مکتبے۔ اگاں لچہ کار چریشاں بسدی، آخر کجا بروت؟ ہچ جاگہ شت نہ کنت۔ شاعر ءِ متا ہمیشاں، چیزے زیم انت ءُ چندے کسہاں کہ گیدی ءَ آئی ءَ دست کپاں۔ ہمے آئی ءَ کنڈگ ءَ سرکپگ ءَ پہ جی ءُ جان کناں، تہ سر کپان بیت۔ دل دوست ءُ پر مارشتیں ندارگاں چنان کنت ءُ روت۔ لچہ کاری ءِ تیزتریں سلاہ ہیال ءُ مارشتاں کہ چریشی ءِ منت ءَ لبز جلوناک بنت۔ نارمن جودک گوشی، پکر ءُ مارشتانی ہما مڈی کہ نبشتہی رنگ ءَ پہ ما اتکگ، رد ءُ بند دیگ بوتگ، چریشی ءَ مارا وشی رسیت۔ ادا پکر ءُ مارشت ءِ کارمرزگ کنگ ءَ چہ جودک ءِ مول انچیں گپ نہ انت، بلکیں ہما نبشتگیں کہ ڈن ءُ توک بزاں دوئینانی منتاں نبشتہ کنگ بہ بیت۔ اگاں کار ڈینل نومن ءَ بچاریں، تہ آ ہم پگر ءُ مارشت ءِ گپ ءَ جاں۔ بنی آدمی پگر، ہیال ءُ مارشتانی درشان کہ زبان ءُ لبزانی منت ءَ کنگ بیت، لبزانک انت۔ چرے گپ ءَ مارا سما کپیت کہ لبزانک ہیال ءُ مارشت، لبز ءُ زبان ءِ منت انت۔ ساحر ءِ گورا مارا راجی جیڑہانی سرا بازیں شعرے دست کپیت۔ استیں جاور، چاگردی اڑ ءُ جنجال، بے مہری، درد ءُ زہیر، دگہ بے ریاہیں ودے لفاش، کہیر ءُ شانتل، آزگ سمائی، تئی آزردگی ءِ لاٹورا، دگہ دگہ۔ من آئی ءِ گیشتریں رنگی شعر کہ ونتگاں، یک پرچولیں آزردگی گندگ ءَ کیت۔ اگاں ہمے تئی آزگی گیشیں چار ءُ چکاسے تہا آرگ بہ بیت، آئی ءِ گورا یکتاہیں دستونک نویسی ءِ رفق ءُ کمال چہ ساری است انت۔ یک جوانیں ازمکارے ءِ دروشم ءَ دیما اتک کنت۔ اے دنیا دنزیں آدینکے مجاں در اتکا، نہ بیتیں کس چہ تہا ظاہر بزانتیں کہ۔ ادا شاعر ءِ مارگ ءَ سیل کن۔ اے دنیا ءَ کجام نگاہ ءَ چارگ وتی گپ ءَ جنگ ءَ انت۔ دنیا ءَ دنزے کنگ ءُ پدا مجاں در جنگ نوکیں گپے۔ چپ ءُ چاگرد ءَ تہاری انت، گبار انت، بے مہری انت۔ بنی آدم چہ وتی بندری کد ءَ جھل کپتگ۔ مردم باز انت، بلے کس ہم تہا نیست۔ اے شعر استیں دنیا ءِ یک گواچنیں عکسے کہ لچہ کار ءَ کشتہ۔ ساحر ءِ گورا سرجمیں رنگے ءَ شعر گوشی ءِ کمال است انت۔ بس آئی ءَ انگت وتی جھد دیما برگی انت۔ وانگی انت، باز جاہ ءَ درگ ءُ دور دیگی انت، باز جاگہ ءَ چنگ ءُ نزارگی انت۔ گڑا یک جوانیں بانداتے ءِ نیمگ ءَ روگ ءَ پہ تواناتر بیت۔